پاک کو چالی جی میں نازائیاں دا سونا جتنا بلند ہے اتنے سونی اتنی بلند صلوات ساری یت زبانوں کے تلاوت دعائے کریم خالق تڑے اس عظیم تے مقدس دربار پر آیا ذکر دی مالک سین اپن دربار قبول تو دے بھائی دا پر خلوص اے تمام کی تعلق کرنے آج پر چکا گیا تے پوری وچ ذکر دی بارش سین اپن دربار قبول تو مگر کوشش کیتا گرو یارا میں سارے اگے کرو دعا مستجاب ہوں گی قبول اللہ جی تن بیمار نے اس ذکر صدقہ بیماری کرنے والا ہے صدقہ سے اتے کلی عطا فرما کتنے بے اولاد نے شہزادہ دیس کروائے سے شہن شاہد جولے در صدقہ دین دے جاگ دے سنے حیاتی آنے مات میں بچ رہے عطا فرما بے روزگار ہیں روزگار عطا فرما مقروضان دے کرز ادا فرما بے گناہ قیدی انو دے خواہ فرما میرے اللہ سڑے ملک پاکستان دے محابلت فرما اس ذکر دے صدقہ مالک اللہ بانیان دے مرحومین دے درجات بلند فرما قدات کا بھی ہے حد بلند کر کے بلند آوار نامی چاکے میرے اللہ خاندہ ہوندے ایک دعا حجت اللہ عمر اللہ بقیت اللہ امام دا وارش عباس مالک اللہ انہیں ظہور عطا فرما صلوات ایسی پڑھو دعا قبول ہو جائے مولا اللہ جیسے تو بات شروع کی تھی جائے کوئی لمبی چوڑی مجلس نہیں حاضر لمانا مقصد ہے بانی دی حیثیت نال حاضر ہے میرا گھر ہے تو میں پھر بھی بارہویں سرکار دا ایک کتا پڑھ کے تھوڑے مزاج چیک کرنا کتنی دیر پڑھنا چاہیے تو کیا پڑھنا چاہیے گل میری اس بندے نال بھائی جان تھوڑی والی ہوندا ہے گل میری فقط اس بندے نال جڑا بندہ اس انتظار وچ بارہویں علی آنے بارہویں محمد آنے تے اسی زیارت کرنی ہے او بندہ بولو تو جن چھٹی میں آخر عمران نے تھا احمد مختار کو پالا جانا نہیں آدھا مولا عمران نے تھا احمد میں کو ایک لمحہ میں توڑا جائے نہیں کیتا نہ ہی کرنا ہے تو انہوں جلدی نال سبق سننا ہے میرے لفظ دن نال سبر کر دینا تو انہوں سنو دا لطف آئے گا میرے پڑھن دائے گا عمران نے تھا احمد مختار کو پالا عمران نے تھا احمد مختار کو پالا عمران نے تھا احمد مختار کو پالا سرکار نے پھر حیدر کرار کو پالا شاباش شاباش اس کے بعد میں ہے شکریہ بے شک میری ساری مجلس چپ رہو لیکن جنیاں آخری دو لائنوں نے اونا دی بنو قیمت چاہی دی عمران نے تھا احمد مختار کو پالا سرکار نے پھر حیدر کرار کو پالا سرکار نے پھر حیدر کرار کو پالا کرار نے حسنین سے شاہکار کو پالا ہر دور میں سردار نے سردار کو پالا ایک پیکر توحید میں خود ڈھار رہا ہے مہدی کو حجابوں میں خدا پار رہا ہے بھئی کیا بات ہے حضرت بلند کرو حیدری ایک پیکر توحید میں خود ڈھار رہا ہے مہدی کو حجابوں میں خدا ماشاءاللہ ایک نظم تلاوت کرنا چاہ رہا ہے بارہویں سرکار دی عزت حکم بھی ہوئے اس نظم دا تو حکم دی تعمیل کرنا چاہ رہے ہیں کچھ لوگ سب اعتراض کر رہے ہیں جو شیعہ نے نا شیعہ اکاڑے کپڑے آڑے جڑے ہر ویلے ہر وقت علی علی دی صدا بلند کر دیں نظر مولا ہوں تھوڑا جب ادار ہونا جڑے شیعہ نے روڑا پاندے نے کھپ پاندے نے باہر میں آنے بارویں بولو بارویں تو ملتان عزاداری تے مجلس پاک لائی جا رہے تو صرف پاکستان نہیں بیکھ رہے آل ورڈ واچ کر رہے پوری دنیا بیکھ رہی ہے اس ذکر پاک نو اس مجلس پاک نو گھر بیکھے تو تنو نعرہ لاکے اونا لوگاں دیا کے جگ پاکے سینہ چوڑا کر کے اس بعد شادہ ذکر کرنا چاہ رہے ہیں جیڑا صرف شیعہ دا ہی نوانے ہاں ہاتھ بلند کرنا نقصان نہیں ہوتا ہاتھ نال بلند کرو ہے نہیں جڑا صرف بولو جڑا صرف اور صرف شیعہ دا امام ہے تو نماز خیال بھائی جان نماز تخیل نوی جسور جناب دے گوش گزار کرنا چاہ رہے ہیں پڑھئے نظم
ماشاءاللہ تہاڈا ساؤنڈ بہت کمال ہے تے تسی ساتھ دینے تے نال منظم پہنچا دے پڑھیے جی باہر میں آنا ہے ان لوگوں دی اکھ جا پا کے آکھ رہے ہیں آ تو جانے ਗੱਲ ਮੇਰੀ ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਵੇਖੋ ਰੋੜਾ ਪਾਣ ਦਾ ਨਾਮ ਮਜਲਿਸ ਜਾਂ ਜਸ਼ਨ ਨਹੀਂ ਕੀ ਬਾਤ ਹੈ ਵਾ ਵਾ ਠੀਕ ਹੈ ਇੱਕ ਪੈਗਾਮ ਦਾ ਨਾਮ ਇਹਨੇ ਕਿ ਜ਼ਾਕਰ ਸਤਰ ਪੜੀ ਲੈਣ ਪੜੀ ਮਜਮਾ ਕਰੋ ਗਿਆ ਵਾ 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 ਜ਼ਾਕਰ ਦੇ ਬੰਦੇ ਬੰਦੇ ਨਾ ਮੇਰੀ ਬਾਤ ਨੂੰ ਸੁਣਨਾ ਹੈ ਉਹਨੂੰ ਸਮਝਣਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਬੋਲਣਾ ਮੇਰਾ ਆ ਤੋ ਜਾਣੇ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਆ ਤੋ ਜਾਣੇ ਦੋ استاد محترم کی بلا ملک شب شکر گزار ہے اور اگر نہ ہم دانے میرے جانا ٹھیک ہے نا تو جو ہے نا میرے پاس ہے والا آ تو جانے دو پردے سے ذرا تم اس کو آ تو جانے تو جانے دو پردے سے ذرا تم اس کو پھر ہو سکیا آ تو جانے دو پردے سے ذرا تم اس کو ایک سلوات سارے بارے مات دلا تھکے تو نہیں بیٹھ تو جائے نا میرے پاس تو جائے میرے پاس مولا تو سونے مات میر دار آدھے ہیں ایک قصیدہ اگر موڑ ہو گئے تو اور پڑھئے بولو ادب دی ایک سطر تھوڑے حوالے کر کے جانے اگر وصول کرو تے اللہ نے مولا علی بادشاہ دے گھر امن دا کبریا نازل فرمایا چلو ان سیٹ کر دو ہو جاندی ہے بھائی جان ہو جاندی ہے ہو جائے گی سیٹ توجہ میرے پاس رکھو کر دینا سر اللہ نے مولا علی بادشاہ دے گھر امن دا کبریا نازل فرمایا یار توجہ میرے پاس رکھنا ساری میرے اندر ہو جانی اللہ نے مولا علی بادشاہ دے گھر امن دا کبریا نازل فرمایا میری سہن فضا نے پاک سہن دے اگے انج حج جوڑن
ہاتھ جوڑ کے آ دیئے محمد دی محمد بیٹی جانا جانا نا زبانا محمد دی محمد بیٹی محمد دی طیبہ طاہرہ راضیہ مرضیہ عابدہ زاہدہ بیٹی اے جڑا شہزادہ جڑا بادشاہ تہاڈے ہتھاں تے جلوہ نما ہوئے اگر تسی ایندے آون دی مینوں پہلے خبر دتی ہوندی میں مدینے دیاں عورتاں نال لڑا کے اس بادشاہ دا اس شہنشاہ دا اس شہزادے دا شیاں نشان استقبال کردی پاک شہن زہرا سلام اللہ علیہا نے پاک شہن فیضت پاس مخاطب ہو کچھ گل کیتی سناواں پاک شہن دی آواز آ رہی ہے میں نے سجدے میں سر جھکایا ہے میں نے سجدے میں نے میں استعمال کر دی محمد دی محمد بیٹی فرمایا فضا اتھے انبیاء اوصیاء اولیاء انتظار اچ کھڑن کے اسی استقبال کریے آ میں تانوں دسا کیڑی کیڑی ہستی استقبال کرن والی میری سہن دی آواز آ رہی ہے جس کا بابا ملے ٹھکا بابے دے ہتھاں تے سورہ کوثر دی تفسیر رکھی ہے اللہ جانے کڑ کھاڑ کے بیٹھے یار بندے میرے نال کوئی نہیں بولنا تو سائیں گے بابے دے ہتھاں تے سورہ کوثر دی تفسیر رکھی ہے پاک محمد مصطفیٰ پتر نے جم کے سینے لایا بہر کنا لوگ تانا دیتا ہے مولا نے بادشاہ انہوں نے دیا پہلا پاک بربا رہے اس کو اب تین اب کہے حجاب نہیں ہٹایا سنیں لوگ
پتر دے چہرے تو اجے حجاب نہیں چایا پردہ نہیں چایا لوگاں دے پنج مخاطب ہو فرما رہے ہیں اتنا پیارا ہے لال میرا حسین هر پاس نور نور نظر آیا نورانی خدائی تے ہویا کیا چاند تارا روشنی پائی چاند تارا ستا پائے چاند تارا روشنی پائی سپردہ ابھی ہٹا جڑے مشرا واسطے قصیدہ میں شروع کیتا ہے پیڑا لٹ کے داد دے حق دے نوں نوکر دیا صدر دا مدد مشرا سننا میری سینڈ پیدا ٹر دے ٹر دے ٹر دے سرکار حسن بادشاہ دے جھولے دے کوڑا کے کھڑے ہو گئے میں سوچ کے گل ہوئی میں آکھ رہا وہ بیماری سے ہو گئی يا مسجد میں اخر فضول کرتے ہو شکوا علی کے منکر کا کہ میں جو باپ کا نہیں علی کا کیسے ہو کہاں قرار کر رتبار کہاں فرار کر رتبار اگر میرا ریڈیو تکڑے ہو پچھلے لالے ہاتھوں انتر دے ریڈیو بڑیا قصیدہ علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پائے سینہ جلاول دی پئے
کی خواہش تھی خدا کیسے دکھتا ہے ما بسم الله
جتنا نجيب دزبار بیٹھو مجلس وچ ہاتھ بلند کرنا جڑے نجيب دزبار ہو الحمدللہ رب العالمین جڑے نہیں گئے مالک کے ذکر صدقہ میرے سمیت تو سارے لے کے جاوے جڑے گئے مالک کے ذکر صدقہ بار بار اپنا روزہ بٹھاوے ستر مصائب دی پڑھ کے جا رہے اگر میں سمجھا دی تو سمسول کر لیں میرے حصے دی مکان ہو جائے گی جتنا نجيب دزبار بیٹھو میری گل دی تائی ضرور کرنا اج بھی نجيب جاؤ مولا علی بادشاہ نے روز دروازے تے اوتے لکھے السلام يا جڑیا دی یادی میرا جنازہ ادرات کچھا میں حکل مال کیا دی یادی میرے جنازے دائلان اترا میں حکل مال کیا دی یادی باؤں دیر تائی میری قبر دا پارا دین درا میں عقل مار کیا دی یار جڑے بندے میرے پیو دا جنازے تے نہیں آئے میرے جنازے تے نہ آون عقل مار کیا دی یار نے میری چاری قبر بناویں یالی میری اصل قبر دا نشان مٹا دے میں مینوں مسلماناں تو ڈر لگدا اے عقل مار کیا دی یار نے مینوں قبر چا پنہاویں میریاں ہڈیاں ٹوٹیاں ہوئیں یا سیدا یا سیدا مگر ودا میں ویٹ کر یار نے مینوں قبر چا پنہاویں میریاں اے ہڈی ترٹی ہوئی ہے مکھیا میرے حصے دی مل سے سوین تے اگر میں سمجھا لیا تے سمجھ سود کر لیا گڑیاں بازار وچ ماتم کرے اللہ کرے میں سمجھا سکا تو وصول کر لے میں ہاتھ نال سر تے محمد دی زخم دی نو پوسا ضرور دے یا علی قبر چاپ لہا میں ہائے میری ہڈی ترٹی ہوئی ہیں حق مار کے دی یاری میرے تو بعد میرے حسن حسین کو قبر تے لے آ کے ملاندا رہے لہن دی نہ گلیاں بارا کی ماتم کر میں اللہ تعالی میں سمجھا رہا ہوں پردا پیا زخمی جگر محمد دا ہوئی قتل حسین دی مائے بہت دیر سڑے تا قتل رہی تڑپ دی سین شیطانات محمد دی دا بہت دیر سڑے تا قتل رہی تڑپ دی سین اگلی سطر بات والی ہے مادا پیا چل جا رہی اتا تا کیا بردہ اتو لانگ گئی نجا سپائے تائیں مردے تائیں سین میری نہیں ہاتھ پاسے تو ختم ہوگی پڑھائی اللہ جان دے مورا ڈیک رین اللہ جان دے پیوز دنیا چھوڑوں دے کوئی دن بات ایک دن چالی بندہ اس دروازے تے لکڑیاں لے کے آئے جتھا محمد رک بہن گئی بڑا میرے جندی اجے بھی ہے نہ نکلی اجازت لے کے اندر داخل ہوں گئی مسلمان تطہیر دی بادشاہ بی بی دار تے ہیں آدھن علی کو بیر کر دو ورنہ دروازہ توڑ دے سو دروازے دے اندروں میری محروم حسین کھڑی ہے حکر مار کیا دی حیاء کرو اس دروازے تے توڑا نبی رک بہن گئی آدھی حیاء کرو میں محمد دی سچی دیاں ختم ہو کے پڑھائی بی بی دروازے دے اوپر کھڑی آئی بارو چاڑی بغیرت کرتا اس علاقے دے غیرت مند دے باروں تے عزت دی قسم اے انہاں ملونا لکڑیاں جوڑنا شروع کیتیاں آئے نہیں بندہ جنہاں منہ چاہنا نکلی ایک کمی نے آگ لائیے ادھا دروازہ سڑ گیا یہ دروازہ لکڑیاں دا تلوئے دیا سلاخا نہ بڑے ہوئی لکڑیاں سڑ گیا ہن جنہاں گلیاں بدنا چ ماتم کرنا لکڑیاں سڑ گیا لوئے دیا سلاخا اگ نال سرخ ہو گئی ایک کتے دا بچہ اگے ودے دروازے کو دھکا مارے دروازے پیچھے میری محروم سین کھڑی گئی دروازہ میری سین تے اللہ یا قران میں شرط رکھ دینا دروازہ ڈگ دے جندا نا کن قد ملون ایک کتا اگے ودے اس حسین دی ماں نو تازیاں نہ مارے محمد دی زمین تے
جانی ہے بڑلا دروازہ میری شہن پہ آئے میں جو شرم سراخ میری شہن کو انج لگی ہے جو علی اکبر کو پھل بچی دا ختم ہو بھی پڑھائی لوہے دی شرم سراخ میری شہن کو انج لگی ہے جو علی اکبر کو پھل بچی دا لگا اے مولا دا ذکر ڈیری قرآن تو کٹ میں سب ترقی کڑوتا اگر گل کرے رومن واسطہ کا شالا میں منبر تے موت آ جائے اگر گل سن کے تو نہ رومن تے گل تے مقدر دیے جڑا لے لے لایا قرآن میں سر تے رکھ دے میں جھوٹ بولنا پاک سن میری شفاعت نہ کرے اے منبر دے گلا تے جو میرا ہاتھ تے محمد دی سچی دی دی اترے پسنی اتر اٹھ گئیاں بڑا امیر جی دی اجے وی ہائے بولا نہیں بڑے بڑے جی دا مانا کہ یار بی علی وین کر کے آ دیے بابا علی جلدی آ ساڈی ماں مر گئی ہے ختم ہو گئی پڑھائی علی کوئی دن دے بعد بابے علی دے کول آئیے آ دیے بابا تیرے نال ساری زندگی بولی نہیں آ دیے بابا پر اے گل دے جواب تے اور انہاں دی روح کر دے سوالیاں کڑی گل دے جواب دے رنی ہو جی اپنی روح تے آ دیے بابا تیری علی ہن گل کی او لبا دیے ہائے کچھ دن ਸਭ ਤੋਂ ਵਧੀਆ ਘੜੀਏ ਦੁਨੀਆ ਮੁਹੰਮਦ ਦੀ ਰਾਤ ਅਲੀ ਅਲੀ ਵੀਰ ਮੇਰਾ ਹੋਦਾ